أساس البدعة من دنا بدعة إن كان المقصود هو معناه اللغوي بدع بداعة فهو بديع مالت قنجو نجر هنا أديس نجر تفترة يالنبرة نجر تجيني مالنا يقوم كدرجة الله نسم وصفه راسه بديع السماوات والأرض نلالن مبدعوهما على غير مثال مالنا بشرع درجة جن الله سبحانه وتعالى سبل الهدى ممرا كتاب أو رجال له زي ما جمرم لكن ما يتكلم أكملت لكم بلوا ما جمر مالت ما بلاشت مالت ما مالت زينو النبي صلى الله عليه وسلم بتاعم بمزون نصوصاته بدعاني وقزوت وإياكم ومحدثات الأمور فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة إياكم مالت أحذركم أستنككاችሁ አለው ማለት ነው በዲኑ ላይ የሚጨመሩ ነገሮች ሰው በዲኑ ላይ የፈለገውን ጨምሮ ቆንጆ ነው ማለት የሚችል ቢሆን ኖሮ ነብይ መላክም አያስፈልግም ምክንያቱም كل واحد له ما يستحسنه በዘውቁ በስሜቱ የሚያደንቀውና ቆንጆ ነው የሚለው አለ ወደ አላህ መቃረቢያ ከሆነ ግን ቆንጆው መለካት ያለብኝ እኔ ነኝ ብሎ በዚህ ነው ነብይ የላከው አላህ Subhanahu Wa Ta'ala ሰዎች በስሜታቸው ይሄ ቆንጆ ነው ስላሉ አይሆንም ሚዕያሩ ወህይ ነውና ማለት ነው او لو كان امرا دنيويا የኛ ቢሆን ኖሮ ያንን ለቆልናል እሱ خلق لكم ما في الارض جميعا ብሎ ሁሉም ለኛ ነው የተፈጠረው من حرم زينة الله التي اخرج لعباده والطيبات من الرزق ማን የከለከለው ጥሩ ነገሮችን አላህ ለባሪያዎቹ የፈጠረውን መልካም ሲሳይንስ ማን ከለከለ قل هي للذين امنوا በመሰረቱ የተፈጠረችው ለሙእሚኖች ሌላው በጉርብትና ነው የሚጠቀመው خالصة يوم القيامة ነገ ደግሞ يوم القيامة ለነሱ ብቻ ነው እዚህሳ ተቀላቅሎ የሚጠቀም አለ መቅሱድ ባይሆንም እንደውሱን ለመንከባከብ ታስቦ ባይሆንም የወዳጅ ሽልማት የጠላት ቅጣት ስላልሆነች ተጠቀሙባት ብሎ ለሁሉም ለቋል በመሰረቱ ግን እሷም የተፈጠረችው ለሙእሚኖች ነው كل طيب يحل لهم الطيبات الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليه كل الطيبات أبيحت للمؤمنين فليبتدعوا كما شاءوا دفلقوا يهينيو قن بينك وبين الله يالون علاقة لما استكاكل يتزرقوا مره مسمر الله سبحانه وتعالى በቀየሰው ብቻ መሆን አለበትና እሱን ካልተከተልክ አትድንም ነው لعلك تفلح كون ይያላል بدعي كونك لا يرجى لك الفلاح يالا وهذا الذي حذرنا منه النبي صلى الله عليه وسلم عندما قال كل بدعة ضلالة وكل ضلالة في النار وأيها لكن أسوأ من الدخول النار والعياذ بالله